جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، بحث و تران بوگا انت، واجہ در محمد کہ وفاقی محتسب ڈائریکٹر انت، تو آ ملازمانی، لس مردمانی تکلیف و آہانی شکایتاں دور کنگ ءِ واستہ آئی ءِ ہزمت ساڑی انت۔ آ وتی قانون و رہبندانی بابت ءَ مئے سرپدی دیگا انت۔ تو لازم ملازمانی معاملات بواں و اے بابت ءَ بہ بی و پنشن ءِ حوالہ بہ بی، دگہ معاملات بواں، پرچہ کہ وفاقی محکمہانی درستاں آ ڈیل کناں۔ ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ ہمے گپ جان کہ شمئے کرا انو چچو کیس تاں رجسٹر آں، انو کاروائی شمئے چون ایں، شمئے کرا انویسٹیگیشن چچو است ایں کہ جلدی جلدی باں یا شمئے کرا اسٹاف چون ایں، مئے شرپدار سرپد دیں۔ مئے اے وقتا آن گوئنگ کیسز تقریباً کسنا 4 ءَ 5 ہزار آن گوئنگ، مطلب آں کہ آلریڈی کسنا ڈسپوز آف بیثغاں، کل ملا کے کوئی 7، 8 ہزار یا 9 ہزار قریباً قریباً کسنا کیس، یعنی تھرو آؤٹ جنوری آنورڈز کسنا اے آں کہ ڈیسائیڈ بیثغاں، آں کہ کسنا چلغ انت۔ اور دومی ہمیش کہ مئے مطلب ہمیں نہ کہ بھئی اگر ٹائم فریم ہے تو اٹ مینز کہ ما کسنا جلدی جلدی کنوں اور صرف ہما جان اچ کسنا کیس خلاص بی، ہمیں وڑ نہ، بلکہ ہمائی ہما کوالٹی یعنی ہما کیس ءَ کسنا ان ڈیپتھ کسنا ہمائی ءَ، یعنی انویسٹیگیشن کسنا آن ضروری بی۔ جی۔ تو مئے طریقہ کار ہمیش ایں کہ جوئیں کیس رجسٹر بی، مئے کسنا کوشش بی کہ دو اچ سئے کسنا پیشی اندر اندر ہیئرنگ دوران کسنا ڈپارٹمنٹ ءَ کسنا ریپلائی ہر حالا ما کسے مار رسی۔ جی۔ ہمائی وجہ ہمیش ایں کہ ما سری نوٹس کنوں، اگر بالفرض کسنا ڈپارٹمنٹ طرف اچ کسنا مارا جواب کسنا نہ رسی، تو ما دومی نوٹس ہما کسنا ہمائی ہے کہ فرض کن ایدا اگر کہ ہمائی ریجنل ہیڈ ہیں، ریجنل ہیڈ ہم ساتھ ساتھ ما کسنا سیکرٹری ہر کسنا ہما ریلیونٹ ڈپارٹمنٹ ہے کہ اسلام آباد ہے، ما آئی ہر کسنا نوٹس کنوں۔ اور تھرڈ ہیئرنگ آنا اگر مار جواب نہ رسی تو ما شوکاز کنوں۔ تو چونکہ مطلب ایدا کسنا ہما آئی کمپلائنس کسنا ہمیں وجہ کسنا کمیں جلدی بی کہ آہاں معلوم ہے کہ بھئی اگر ان کیس ہمائی طرف اچ کمیں دیر سویر بیت تو پدا آئین کسنا اگینسٹ رو۔ تو مارا فوراً کسنا ریپلائی کئے اور ہمائی ریپلائی ہما آہیں کہ ڈپارٹمنٹ ہے کہ ہما کسنا اسٹانس بی، آہیں گو ہما کہ کمپلیننٹ بی، ہمائی کسنا شکایت مد نظر ایر کنوں، اڑ کسن ما ہمائی کوشش کنوں کہ فائنل کنوں۔ پچے کہ کیس کسن ہمیں اگر کہ جلدی جلدی ہما بی اور ہمائی ہما کسن کوالٹی یا ہمائی کہ ہما کہ ریلیونٹ ہیں کہ لاز ہیں اور ہما کہ قوانین اور قاعدات ہمار کہ مردم مد نظر مہر کنت اور جلدی جلدی کہ کیس آ کسن فائنل کنت تو ہمائی نقصان ہمیں بی کہ کیس ڈیسائیڈ تو بی، پدا ہما کہ دوبارہ ریویو ہما یا اپیل ہما رو تو ہما کسن سیٹ اسائیڈ بی۔ اور ہما یہ کسن سیٹ اسائیڈ بی اگر میں نے کہ بس ٹھیک ہے، ہما پدا ہما ریلیونٹ کسن مئے انویسٹیگیشن آفیسر بی اور ہما ایک مئے ریجنل ہیڈ بی، ہما یہاں پر کسن جواب دیں کہ بھئی ایش مئے فلانا آفس ءَ جے کیسے کہ ڈیسائیڈ بیتا تو چے وجہ ہے کہ ایشی ءَ ریکر جلدی جلدی شما کتا اور مطلب کسن گو بے توجہی ءَ گو خاص مطلب کسن یعنی ڈیلیجنسی ہوں کسن یا مطلب کسن ڈیلیجنٹلی کسن ہمائی شما ہمائی غور پچے نہ کتا۔ تو مئے کوشش ہمیں بی کہ ہر کیس مئے واسطہ باز امپورٹنٹ ہے، گو کہ ٹائم کنسٹرینٹس استاں، یعنی ٹائم مجبوری تو است کہ 45 اچ 60 روچ ہما ڈیسائیڈ کنگی، لیکن ہمیں ٹائم فریم باوجود کسیں تمام قانونی تقاضائیں کسنا اور تمام کسنا فیکٹس اور فگرز اور تمام کسنا ہمائی ریلیٹڈ اور ریلیونٹ ہیں کہ مطلب ہما کہ فیکٹرز آں، ہما کل کسن مد نظر بینت، پدا ہما کیس کسن ڈیسائیڈ بی۔ ہمیں وجہ اچ مئے ہر کہ کیس کہ ڈیسائیڈ بینت، زیادہ تر ہما کسنا الحمدللہ پریزیڈنٹ آں رونت، لیکن ہما کسنا اپہیلڈ رہنت۔ جی۔ ہمیں وجہ ہمیش کہ انیشل اسٹیج ءَ چونکہ کیس کسنا گو باز محنت ءَ، گو دقت نظر ءَ، گو توجہ ءَ کسنا ہما فائنل بنت اور پورا ایکسرسائز کسنا ہما کسنا بیت تو ہمائی وجہ اچ کسنا ہما کیس کسیں الحمدللہ کسنا ہما جی۔ ہمیشہ اپہیلڈ ریت۔ تو مئے کسنا ہمیں سسٹم اور ہمیں طریقہ کار بی۔ واجہ احمد باز جوانیں گپ، جی شرپداراں، واجہ در محمد صاحب وتی ادارہ ءِ نیمگ ءَ وفاقی محتسب ءِ قانون و رہبندانی بابت ءَ مارا سرپدی دیگا ایں۔ تو لازمی باید برے بلے لہتیں چیزاں مردم ایشاں مان نیاری، بلکہ ایشاں بے حساب نہ کن کہ آسانی رسی، بغیر زر ءَ آسانی ءَ طریقہ کار ایں۔ تو مردم ایشاں مان نیاری، پرچہ کہ مئے سوسائٹی توکا ہمیشی کہ مفتی چیزاں مردم ہچ کمار نہ کن یا ویلیو نہ دن۔ بلے واجہ اے حوالہ وتی کارانی بابت ءَ گپاں۔ واجہ در محمد، انچیں کیس لہتیں وتی ذہن ءَ بی، یک کہ دو سے کیس و باز شما انصاف دیائینتا، تاکہ مئے شرپداریں اشکنوک چاروک آہاں چی متاثر بباں، انچیں مطلب مردم بوتگاں کہ آہانی امکانات کم بوتا، بلے آہاں شمئے ذریعہ چہ انصاف رستا۔ و انچیں دو سے انچیں مثال، انچیں نام، تو نام ہم مگر پرسنلی بلے ہما کیسانی بابت چیزے۔ جی، مئے تو تقریباً کسے نا سر، چونکہ غریب ہیں کسے نا عدالت ہیں، یعنی عام مردم کسے نے رکھے، نہ وکیل ضرورت بی، نہ ہمے رنگی خرچہ ءِ ضرورت بی، جی۔ نہ کہ مردم ءِ کسے نا اٹینڈنس ضروری بی۔ تو مردمان یعنی چو ادروائز یقین نہیں ہے کہ یعنی پاکستان ما اور خاص کر بلوچستان ما اے ہمیں ماحول یقین ما کتا خاطر ما گوشت تو انچی مثال۔ جی، جی، ما ہما وجہ گوشاں کہ مئے کسے نا ہمے رنگی کہ چونی مند ما کسے نا مند بلیدہ ءِ کسے نا یک بیوہ ءِ کسے نا کیس ءَ۔ آئی کیس کسے اے جی آفس ءَ کسے نا پھنسی ہے تقریباً گزشتہ 2014-15 آچ، یعنی یہ 2024 ہیں۔ تو ہما وقت آچ کسے نا ہما کیس ہما دا پھنسی ہے، مطلب ہمیں کسے نا کیس وقت کسے نا اے جی آفس ءَ کسے نا ایشاں دیم داتا، پدا اے جی آفس ءَ دوبارہ شو ڈپارٹمنٹ ءَ ہمیں دوران ہما من کسے نا یک مردمے ءَ پرسنلی کسے نا کانٹیکٹ کتا کہ بھئی اے وڑیں کیس ہے، اگر شما کائنڈلی، من گو بھئی شما یک صرف اپلیکیشن ہی دیس، پدا ما ور ریکارڈ لوٹائینوں۔ تو ہما کیس سرا ما اے جی آفس آچ تمام ریکارڈ لوٹائینتے ہیں اور ہما شاید کمپلیننٹ آر کسے نا اندازہ دنیا ہما ریکارڈ لوٹائینتے ہیں اور ہما ریکارڈ سرا پورا ہیں کسے نا اے جی آفس ہے کہ ہما ریلیونٹ ہیں پینشن سیکشن ہے کہ ایشیں ہما اکاؤنٹ افسر آئیاں لوٹائینتے ہیں۔ دو سئے پیشی ہما، بلکہ کیس ڈیسائیڈ بیغا پیش ہما گوشتا کہ بھئی ہما چیک آرتا کسے نا کاپی مار جمع کنیں تا اور چیک کسے نا ہمائی کسے نا تقریباً 21-22 لکھ گا گو منتھلی پینشن آ ہمائی کسے نا اکاؤنٹ ہما کریڈٹ بیتا۔ جی۔ پدا اگر تو ہما چونکہ کمپلیننٹ وت بیوہ ہے اور دور دراز علاقہ ہے، ہمائی بیہاف آ کہ ہما مردم یا گو ما رابطہ کدا، ہمائی تھرو ہما کنفرم کنائیں تھے، ہمائی بالکل بھائی ہمائی ہما پیسہ کیش درستا اور ہمائی پینشن کسے نا شروع بیتا۔ بالکل ہمیں وڑا کسے نا کیسکو ہے یا کسے نا امپلائی ہے، آئی بالکل ہمیں کیس ہے۔ آئی چونا؟ آئی ہمیشہ کہ ہما ڈیورنگ سروس کسے نا ہما امپلائی ہے کسے نا ڈیتھ بیتا، ہمائی پدا کسے نا ہمائی والد صاحب ہم پینشن پیپر کمپلیٹ کنگا ہے، ہمیں دوران ہما ہمائی والد ہے کسے نا یعنی پیدا انتقال بیتا۔ جی۔ نی پدا ہمائی کسے نا دو صرف کسے نا گوہار تھا غیر شادی شدہ ہیں اور ہما بالکل کسے نا گھریلو ٹائپ ہے۔ تو ہما دو سے چار مطلب کسے نا کوشش کدا گو کیسکو آفس آ کہ بھئی مارا ہما کہ پینشن ہے اور ہما کہ ہمائی کسے نا ہما کہ واجبات ہما رساں، ظاہر ہے کیسکو آفس آ ہمارا ہما رسپانس نہ رستا۔ ہمیں دوران ہما تقریباً 2016، 15-16 کسے نا، جی۔ کیس ہے۔ جی۔ پدا اور 2023 آخر ہما 2024 شروع ہما اپروچ کدا کہ اے وڑیں کیس ہے، اور ہما کیس ما رجسٹر کدا، ہما کیس بالکل ما وقت کسے نا رجسٹر کدا۔ جی۔ تو ہما کسے نا پورا کیس ما پورا فائنل بیتا، کیسکو اور ما لوٹائیں تھے اور کیسکو کسے نا خلاف ہما پیٹیشن کسے نا، ہما کیس کسے نا فائنل بیتا، ڈیسیژن آتکا اور دوبارہ ایشاں کسے نا پریزیڈنٹ are appeal کدا، ہما داج مئے ہما کیس کسے نا اپیل بیتا اور ہمائی ہے کہ ہما کہ ایریئرز اصلا ہما دمائی رستغن اور ہمائی یعنی تقریباً 12، 13 ہزار، 14 ہزار کہ ہمائی لوگا کہ ہمائی گوہاراں ہمارا ہما پینشن رسغ ہیں۔ مطلب عام مردم واسطہ تو 12، 14 ہزار اے دورا ما ہچ نے، لیکن ہما مردم یار کہ 1 روپیہ کسے نا آسرا نے، آئیں واسطہ اے باز مزن یک ریلیف ہے۔ جی۔ تو ہمیں رنگی بے تحاشا کیس، ہمیں تقریباً ہر کیس کسے نا سکسیس سٹوری ہے۔ الحمدللہ۔ باز جوان۔ جی شرفدار، ہما کیسانی بابت واجہ در محمد گپاں کہ آ سوبمند بوتگ و غریب و نیزگاریں مردم کیسکو ءِ و یکے پنشن ءِ حوالہ بوتگ، دگہ مثال باز انت۔ نوں اے کمیں وقت ءَ بازیں گپ نہ بی۔ تو ایشی مقصد ہمیش انت کہ باید ما اے چیزاں چہ فائدہ چست بکنیں۔ واجہ در محمد کہ وت اتکا مئے پروگرام ءَ و مھلوک ءَ دعوت دیگا انت کہ شمارا ہر وڑیں وفاقی ادارہاں گوں کارے بی یا مسئلے بی، شکایتے بی، مئے ڈپارٹمنٹ موجود ہیں و ادا منی اعلان سمنگلی روڈ ءَ شمئے آفس۔ جی ہو، بالکل، ہمیں کہ نم آفس ہیں۔ نم آفس کرا۔ جی ہو، جی ہو، بالکل۔ جی، تو آئی آفس ءَ موجود ہیں، واجہ در محمد ساڑی انت پہ شمئے کمک کنگا واسطہ۔ واجہ گڈسرا مئے وہد ہم ہلاس بو، مئے مقصد ہم سرپدی دیگا۔ تو لس مردماں وت متوجہ بو، چے گوشے ہاں، حقوقی محتسب نیمگا اے بابتا؟ ما ہمیں گوشاں کہ ہما گندے کہ لا ءِ کسن یک میگزینے کہ دا لا